الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. ومن الواو غير مفتوحة نحو إشاه مرحبا ونحو أحد في الحديث. ومن الواو غير مضمومة درسنا نحو إشاحين وشاح منه ويوم الوشاح من تعاجب ربنا إلا أنها من بلدة الكفر نجتي بلا لشتي وبخاري بالله وانتنقتم وشاح بلا نبوة الزالة إشاح من بلا يتعجب ويالا الوشاح شيء ينسج من أديم عريض ويرصع بالجواهر يقول هنا ننجي ودودم مسجد وكل وكبر أحجار سنو يا فسري وانقت رأي الناس كشعيد الرجال أو بين عاتقها وكشفها وشاه وإشاه آية ونحو أحد في الحديث. هنا مفتوح نبتنا يقدموا مكسور نادين لي ياهو دم مفتوحنا هلين غير مدوم كهونا من قرر إنهم جي يجين يلنو ይሄ ሶስተኛ ክፍል ነው እጥራሪ ተከለከለበት ነው غير مضطر ነው والواو غير مضمومه اما مكسوره عند اشاه ነው واما مفتوحه نحو احد ያለውን ይመስላል غير مضمومه ብሎናል ومن الياء انه قطع الله أديه ብሏል ይባላል አሁን ካያ ከሆነ ሀምዝ ካያ ተቀይራለች يديه بالبوتاله قطع الله أديه آلو يبال أدراجون أنا اللغة ولا نو أنت نقول نتكلم لازم سوي كل شيء فول لاي أحد بالبوتاله ولا تتأث أرجو شهادة سنة كشرة بيتوتن ثم عندكو أحد عندي بقال نو يوم دمو سبابونه ليس للحركة على الياء أهون يا إبني كبدة هالبميل إلا كنا ولا هياء همز مكيرو على كون ده كبدنا ولا يهجاز بين غير مضطرد ነው غير مضطرد ነው እንደው አንተ ያና ገኘሁት ወደ همز مكيرو كبدة ተልብዬ ነው ማታስቡ ማለት ነው አሁን እዚሁ ላይ የሚገደብ ነው ማለት ነው አይዋ علامه سمع ነው غير مضطرد ማለት ምንድነው سماعي ነው ማለት ነው ومن الهاء انه ماء اصله ماء ይሄው ተብሏል ለተብሎ ጀምዕኮ ሚያህ ነው የሚባል ሚያህ ነው እንደሚታወቀው ተስጊርና ጀምዕ يردان الأشياء إلى أصولها أيوة هون انجدي هنا ما عليهن لوط قامين مرحبا بنتر الله مياه بالله بالله أو بقى أصل ما وهنو فهذا كارب إلا بلا من هنا ما هو فالزها أود هم تغيره فيتبلو أمواه بلادين أمواه مياه بلاد كلهم همزة متكم مثلنا هلهم أمواه مسافعل أمواه جمع كلام اللي توقع فعل مياه دمو فعلنا وكسرنا وعهون وايدو ألف هناش اللي توقعوا همزو أو هاو همزه هنا ما نو ليس بلوكو على أصله ما لمهون جمع الدرجو مياه بالون أيوة هم بنصغر من دون منه وين نبر بنولفين مويه منه فعيل أدلة فعيل مويه ترى هذا مويه مثل لما هذا مويه من عندنا لو ذات فكر برقد يه تصغير علامه ويمتن ويدرجة ذكر ماله رجيل اللي بتلوس ويجو بس عندك ما يكلوس ويجو رجيل اللي بتلوس من ماله شنو واقع بيشنو سويجو ماله ذات اللون جبيد بتلوه وي من نفس اللون سويجو تنشنا وي لقدر وي إما لتهوان وإما لشغر رميلو بالمرهو وي من ناقص منه عنصو درجة مالتنا وي شغر ذات منه جبيد تعالى ذات له قتال له وي دمو خربتنا إن اللي بتسمع ما كنا مدلو على أبيد من المنتن إلا ما كنا لكم مبالو بنتن ترخيم خديجو عائشة تبغى أدلة خديجو عائشة بالهوتلو ترخيم شو تشالو ترخيم شو تشالو عندنا يوم نروح هنا أنا شربوا مدرسة مالنا يا بابو ترخيم نو راسين شارع بابو ترخيم ما قوة تاني علامه إما قدر وإما ذات مثلا ومن ثم يجيء جمعه مياه أيوة ومن ثم تماسكه أصله ما يلو مهلمه ولا وأبدلت من الألف إنه قوله هيجت شوقا أهلا مشتاق على شوق المشتاقين مشتاق ولا ينبرو مشتاق ينبرو
ሸውቁል ሙሽተኢቂ እንደሚታወቀው ዋውይን ከለምንልዩ በተሽራልኛው አይደል እንዴ አይዋ ሸውቅ ነው ማለት ሸውቅ የምንለው ሻቅ እንኳን ነው ሸውቅ ነው ونحو قراءة من قرأ ولا الضالين ይሄንም هم ضاء ያለው አሪፉን እኮ ሀብዝ ተቀይሮ ነው وይሄ ማን ነው وهو ابو ايوب السختياني كبير ثلاث ነው ولا الضالين مد فتحوا ሀብዝ ቀይሮት ولا جاءن كلهم لا يطمسهن قبلهم انس لم يطمسهن قبلهم انس ولا جان ملون ولا جان بقصر ولا جان بلو نيقروا حتى كو يقدمون شاذن علي ابن الحاجب ابدال الهمزة عن الهاء في نحو ماء شاذ لقلته ولازم إلا إذ لم يثبت النقل باستعمال الهاء في ماء نال ومن العين نحو أباب أيوة ومن العين نحو عباب ستلو أهون عباب ነው የነበረው አይደል أيوة ይሄ ጀዋዙ غير مطلق ነው ሰማይ ነው አይደል عباب ትላለህ نحو عباب باحر ضاحك زهوق ትላለህ አስሉ እንግዲህ عباب ነው አይደል ወደ ሀምዝ ተደረገ عباب ሆነ ولا عباب بالضم معظم الماء وكثرته وارتفاعه وعباب البحر أكثر ماء وضاحك يضحك بالموج مالنا والزهوق البعيد بعيد كعري بالتالي هون عباب تلالو يها بحر እንደነው ተባሉ የለም عباب بحر تلالو ናትና ሙዛፍ ነው ተካረኩ ናትና ተካረኩትም عباب بحر ضاحك زهوق አሁን ዘሁቅ ቢባለው ጥልቀቱ ይራቀ ማለት ነው ضاحك ነው ይስቃል ይሄ ባህር እንዴት ማበሉ ይመታል ማለት ነው አሁን ይሄ ሐምዙ አይን نبر وهذا الإبدال أشد لكونه في غاية قلة ولذلك أخره لاتحاد مخرجهن حمز النهاء اللي بيتوقعه ألف عين يسلف له ولا كله يسلف له كله من حروف الحسن تقروا باشتو كجها قوية عندن لما لوتوا حمز فها ألف عين لن لكوتنا حمز كسنة تغيرهن كهم كألف كعين يتغير بتعلل اتحاد المخرج نو مخارج الحروف توقعوا مخارج الحروف 17 على الذي يختاره من اختبر عند لكم على تجديد السين أبدلت من التاء نحو استخذ أصله اتخذ سين من ذذه كتاء يتغيربت ايوه يهم جوازه غير مضطرد استخذ تلالو اتخذ نبا اتخذ بعدين اللي بتوقف اتخذ ነው እንደው የተፈዘ ከምን ከሆነ ሻዝ ነው ከምን ከሆነ ተከክለ ነው የተላልኩ ከተፈዘ ከሆነ ነው ወይስ ከአፈዘ ይያል ከአፈዘ ይገባ ማለት ነው ايوه عند سيبوي هذا استخذ على محك المبرد عن بعد العرب كما مر أبديت الأولى سينا ومن أنكر كون السين من حروف الإبدال أنكر كون أصله اتخذ بل يقول إنه استفعل من استخدم استخذ يستخذ طلب الأخذ له النجزة سين برقد من حروف العلم أحرف الإبدال هدأت موطيا فأبدل همزة من واو ويان يالو أحرف الإبدال وسين اللتم هدأت موطيا مهنة هدأت موطيا وسين قال الفيو للزمير لقربهما في المهموسية أيوة لا مهموس نو بالتالي مستخدم يمتع ملش يالو سوالنو بمهموسية عندما يتوقع مجهورنا مهموس على جنده من الحروف ይሄ አሁን ምን አገኛቸው እኮ ነው ታም መህሙስ ነው ሲንም መህሙስ ነው التاء أبدلت من الواو نحو አሁንም ጀዋዙ غير مطرد ነው التاء أبدلت من الواو نحو تخمة وأخت አሁን تخمة التاء وخما ነበር ማለት አይደል ወخማ ነበር تخማ ሆነ أخت ብላን ወخት ነበር ለምን እኮ أخت ያለው አስሉ አኸውን ነበር የሚታወቀው አኸውን ነበር ሐምዝ ደግሞ ተደረገ ወኸውን ሆነ ዋው እንደመከታሉ ከዛ ሱኩን ተደረገ በሁለት ጠንካሮች መካከል ስላለ ዋው ነው ቀልብ ከተደረገ በኋላ ባይሆን بعد ቀልብ ያለው አይተን ነው
አኸውን የተባለው ምንድነው ጀማ ሲደረግ አኸዋት ነው ይባል አሁንም አኸውን አስሉ እንደነበር ያሳወቀን ጀምዕ ነው ጀም የርዱ الاشياء ብለን ነው الى اصله አኸዋት ስለሚባል ነው አኸውን ነው ያልነው አኸዋት ስለሚባል ነው የኡኽት ሙፍረዱ አው ኡኽት አስሉ አኸውን ነበር አሁን ባለው ሁኔታ ላይ ሲመጣ በስተፊት በምን አወቅን ይሄንን ሲጀመዕ አኸዋት ይባላል ايها الاخوه والاخوات ذولا ተናጋሪ أو أيها الإخوة وأيتها الأخوات إلى تاء كواون يمتاو باختصار أخون نبر مرحبا أهون كذا أخون كنبر لمن أخت تدرج عندي وتتغير واون اندملكت واون اندملكت دوما تدرج تمكن أهون دمو بين الشديدين ተቀየረ በኋላ እኮ ነው ስላለ አኻኡ ተሰከነ ምን ሆነ አይ ነበረው ሆነ ኻኡ ኻይ ነበረው ሆነ ወኽውን እኮ ይሆን ወኽውን አሁን የኻኡ መሰከን በዋውና በሐምዝ መካከል መሆኑ ወኽውን ሲቀራላቸው ብሎ ከዛ ዋው ታሆነ ወኽት ሆነ ለምን ይላል ቢደጀምዒ አኸዋት ዋውና ታ ደግሞ መخرجቸው ተቀርባሉ ይባላል ومن الياء انه سنتان أصله سنيان أيوة أهنم جوازه غير مضطرد جوازه غير مضطرد كيا تغير لا تاء كيا اسم من النبر سنتاني أصل من النبر سنياني نبر سنياني عندما يسوقوا ثاني الشيء عطفه كونه ثاني فيه እንደሚለው እንግዲህ ኢስናኒ አደድ ሙዘከር ነው ሲንታኒ አደድ ሙአነስ ነው ሁለተኛ ማለት እኮ ነገር እኮ ማጠፍ ነው አንድ ተነሳለሁ ከዛ ደግሞ ታጠፋለሁ የዛም አልሰላለው ሰኒ ነው አስሉ ታያ ይሁን ወላለም ሰማዒ ነው ወአስነቱ አስሉሁ ኢስነዩ ነበር አሁንም ማን ካን ተቀየረ ታኡ ከያው አስነዩ ነበር አስነቱ ሆኗል አስነቱ حتى لا تقع الحركة على الياء ለምንድነው ይሄንን የተባለው አሉ ታኡ የተቀየረው ከያ ነው የተባለው ከዋው ሳይባል እኮ ነው ከዋው ሊሆን ይችላል ወይ እኮ ያላተ ትችላለች ዋው ልትሆን ትችላለች ቢባል ይሄን ማቃይዳ ተመረነው እዚህ ላይ ዋው ራቢዓ ሆና ተመጣች ወዴት የምትቀየረው ወዲያ ነው አጣው አልነበር እንዴ አጣው እኮ ያልነው ሸርጥ አለ ማቀውላ መፍሱስ ነው አራተኛ ሆና ዋው ከተገኘች ምን የተባለው ወዲያ ተከየ እዚህ ላይ ያንን ነው ብለን ነው እዚህ ላይ ቃል ላይ እንደምናየው ሰራተኛ ኮነ አሁን ሐረካው ضعيف ያለ ሐረካው እንዲያልፍ ተብሎ ነው የተቀየረው يقال اسنቱ في موضع كذا اذا لبث فيه سنه እንግዲህ አስነተ እንት መንፈስ ቃል ነው ማለት ነው ተፈልጦ ነው እንዴት ነበረ አንድ ሰነት እኮ አንድ አመት ተቀመጡ አንድ ቦታ ተላሉ አስነቱ አሁን አጀሙ ተላሉ መሰለኝ ጅማ ተቀመጡ ማለት አጀሙ አደሱ ተላሉ አዲስ ሆኖ ገብተዋል ማለት አደሱ ይሄ ኢባዳ እንትን ነህት ይባላል ተቃውለ አንተ ዝም ብለህ ቀርቦ ለሐሰሉ ታለፈ እንደ አጥፈሩ እኮ ነው የመካኒን ቀፍሪን ተገኘ ለማለት ومن السين نحو 6 አሁን غير مستند ست يا سدس እንትን ነው አስል ነው ይባላል አው ስድስ ያለው አስሉ ነው ሙዳፍ ላይ ይሄናይተናል ونحو عمرو بن يربو عمرو بن شرار الناس عمرو بن يربو شرار الناس አሁን ናት ታውቆ ሲል ነበር شرار الناس እንግዲህ قاتل الله بني سعلات عمرو بن يربو شرار الناس አሁን شرار የተባለው ናትነቱ ለበኒ ነው እንጂ አምር ማን ሰው ነው ለቆም ከብደ ነበር ሽራሪ ያለው ለአንድ ሰው ሆኖ የተፈለገው የሱ ልጆች ነው قاتل الله بني سعلات عمرو بن يربوع شراري الناس او شرار الناس قاتل الله بني فبهد شرار الناس اصله شرار الناس اصله شرار الناس قاتل الله فسر له كودا بقول عمرو ያለው ወይም እስመ ቀቢላ ነው እስመ ቀቢላ ከሆነ ጥሩ ነው ይሄው ዘሬ የተባለው ጎሳ ሽራርነት ነው ለአንድ ሰው ካላደረግነው አሁን እኮ ያቀው ማለኮ አስዕላቱ አንሳው ደፍማ ተከቢሳት ነው ደኸባም አለ ኹብስም አለ ሽራር እንደሚታወቀው ጀምዑ ሽሪር ነው ያ ቀውሚ قاتل الله هؤلاء الجماعه فانهم شرار الناس
وغير عائفة على ሴት ላይ خبز في ከተነሳ عيفة ያንሰታል ማለት ነው አው ከቢተቱ ከቢሲን ቋንኝ ማለት ይሄ ነው وغير أكياس ከይስነት የሚላቸው عيفة የሚላቸው خير ሁሉ ርቋቸዋል ነው وذكر في الدرام من حكايات العرب أن عمرو بن يربوع تزوج سعلات وهي أنثى أخبث الجن وولدت له أولادا ثم بغت هنا زينو ثم تناسل الأولاد فصار عمرو يربوع اسم قبيلة فعلى هذا السؤال جمع سعلات بمعنى الغول مالا الإسلام غول لم تبلغ ومن الصاد لفظا من الصاد كصادق إيرا ليست نمتلوس ليست نبر عدل ليست أخذ الشرطي الليست بتو الليست نو عندنا صاد تعرفات لقربهن في المحموسية أيوة هذا نيجو عندي تاؤم سينوم لقربهن هم جمعوا لفستونه لأنما لا تاء لا سين لا صاد ومن الباء إنه الزعالي ترالو زعالي بكل ما لتنو هون ناقة زعلب وزعالي ترالو زعاليت لما لسه النون أبدلت من الواو نحو صنعاني صنعاوي بلدين دي صنعاوي لكم من لو لم يتوقعوا فعلا نسبة الدرج والواو كيرا صحراء نوعد له صحراوي ترالو صحراوي أهم لتون بجبوت عليه صحراني صنعاء نوعدل صنعاني الأمير الصنعاني ما من له بعد سبول صنعاني إلى صنعان أو نسبه مو هي نبر بس من النبر صنعاوي نبر مثل أهون من الزين شاذنا أنتم من ذا غير مطلع يسمى جاسم ما نسمعنا لقرب جائز نو غير الجم مطلع لقرب النون من الحروف الإلا أن قياس مهنو ويم مطيد صنعاوي املونو عندما يتوقعوا اسما ممدود وده نسبة الدرج قياسه همز وواو مدرج نو يهن تمرنا النحو لي مرحبا بالذات الفيو ينفع البلدية لقرب النون من حروف الإلة أيوة بما كان اللي بيقرب يتنال بالله فولي عندنا